مئا اڃا ستو پيو آهين؟ ڇا ڪرونا توکي وٺي ويو ڇا؟ مئا اٿي وڃي ڪم آ. مائي هي ڪهڙو مڙس ڪيو اٿم؟ ڪهڙو مون کي مائٽن مڙس ڏنو آ؟ الله ئي مئو. اڙي اٿ مئا اٿ. اڙي نڀاڳي رن ڇو مٿو کاڌو اٿئي؟ ڪٿي ڪم آيا ڏسي پئي شهر بند لڳا پيا آهن ڪرونا ڪرونا وٺي مون کي بيماري پوء تون ٿي وڃين بيواهه. ڪم آ ڪم آ ڪم آ ڪٿي ڪم آيا ڀلا ٻڌاء سڄو شهر بند لڳو پيو آ هاڻي ته پوليس وارا لٺيون ڏسي پئي فوج پئي ڦري ڪرونا جي ڪري هن گهر کي وڃ ناشتو کڻي آ کان مان وري سمهان ننڊ ڪيان. مئا شهر ۾ جي توکي مزوري نٿي ملي ته وڃي ٻهراڙي ۾ ڪڻڪ ال ته لڻ، ٻچا بک تي ويٺا آهن، رڳو ڪرونا جي ڪري ستو پيو آهين. اڙي چنڊي ڪرونا ڪڻڪ وارن کي به وٺي ٿي هو چون پيا نه ٻاهر نه نڪرو نه نڪرو. هاڻي لابارو جيڪڏهن اتي ڪرونا وٺي ته پوء خبر به اٿئي نه چون پيا ته ٻاهر نڪرو ئي نه گهر ستا پيا هجو ٻاهر ڏسي پئي لٺيون ٿا هڻن توکي وري ڪڻڪ جي لڳي آهي جيڪو آهي کڻي آ پچائي. مئا وڃي ايم پي ايم اين اي ڏي ڪو راشن جو ڪٽو ڄني ته غريب ۽ ٻه ٽي ڏينهن گذري ويندا جيسين ڪرونا به ختم ٿئي. اڙي رن ڇو اچي دماغ خراب ڪيو اٿئي ايم پي ايم اين اي مون کي راشن ڏيندا هو پاڻ پيا بک مرن ڏسي پئي ته گهر کان ٻاهر ڪونه ٿا نڪرن انهي جي سهاري انهي جي آسري تون به مارندين پاڻ به مارندين مون کي به مارندين. هاڻي بڪ بڪ ڇڏي وڃي ناشتو کڻي آ ته آئون کان ته وري سمهان ٻاهر ڪونه ٿا ڇڏين هو پاڻ ويٺا آهن گهر تون وڃ جيڪو کڻي آ مون کي سمهڻ ڏي. بيهه مئا توکي سٺو ٿي ناشتو ڪرايان. وڃ نه ته مئا توکي اسان مايون وڃي ايمنن کان پڄون هه ڪڻڪ به ڪونه ٿو ڏيان فلاڻو به ڪونه ٿو ڏيان ڊبو چاڙهيو مئا توکي شرم ڪونه ٿو اچي. اڙي مئا دل وڏي ڪر ته الائي ڇا ٿي پوندو مرد کي ڊپ ڪهڙو اسان ته رنون تانون ڪيڏانهن وڃون.